يكره الصيف، يكرهو كتر من الكسكس بلفت، كتر من التربيه المدنيه. يكره الصيف باسكو جوست يوصل الصيف الغاشي كاع يقولوا نروحوا لابلاج. وي على بالكم الغاشي كي يروح لابلاج يوصلوا تما يحطوا السربيطه ويروحوا يتبكوا. انا نحط السربيطه ونريح نعس القش. عندي هوايه نعس القش، واحد عنده الراس ما انا نعس القش باسكو ما نعرفش نوم. سي نورمال تقولوا لي علاش ما تعرفش تنام؟ باسكو كنت صغير كي نجي يفرحوني حتى تيكزيرت 4 سوايع، نوض 4 تاع الصباح نوصل تيكزيرت عاد 11:30 ناكل الكاشير مع الخبز، ندخل داخل الماء يقول لي بابا يا سبو يا سخم هيا ونروحوا في الترافيك 4 سوايع. 4 سوايع وشحال واعر القيام تاع الكاشير. واحد لودور ما تنحالكش ديجا راني كبير هكذا ما تنحاتليش لودور هذيك. في البحر على بالكم كاع الغاشي في البحر مسكلي بيان وكاع شكون يقعد في الشط؟ كاع لي شابات بيان سور يعرفوا يعوموا يروحوا بعيد في الشط. يبقاو الدراري طاطو عمو روح نلعبوا. هيا واش نلعب والعجايز 7 مواجه ملاح للسطار. هيا بابو والمزعوقات باسكو جينيرال كي ضربك ربي يضربك على خطره، يعطيك الصغير ماشي شباب وما تعرفش تعوم. اون جينيرال كاع 2 بياس يروحوا يبقاو 30 بياس. اسروال اللي بوطه في زور فيستا. الور انا نريح هكذا ما ندير والو ديكوطاج. واحد الخطره هكذا كنت في البحر شفت الغاشي تجمعوا لي بومبيي لا بوليس وبنت في الوسط تبكي داروا كاع بها بيسك سي اون ايميغري وكان الجيريان اون سون فو بيسك سي اون ايميغري تعيط يا بابا بابا il voulait manger بابا. وباباها واش بيك بنتي واش كاين؟ سيتي ان روكان. نو بابا سيتي با ان روكان سيتي بير كو سا. كوا اون بالين؟ Non, non, papa, c'était pire que ça. Quoi alors? Oh, papa, je nageais juste comme ça. Et j'ai vu un gros caca qui nageait devant moi. قلت لها أنا يا مدموزيل عندكم في فرنسا كاين اللي ضروا ظلم، عندنا مملكة كاين زون دي ضروا. حب يا مسكين خاق الخيق لونكواس ضغط عليه مسكين. لكن رماركيتو الكاكا الجيريان ما يذوبش في الماء. ما ندخلو في لاسيد جامي يذوب باسكو مكونسونطرين مقارن اللوفيان فماسيات لي بروبليم الحب شابيه زيد راه بخطري. داير تيتانيك ماشي ايسبرغ اللي كولا الكاكا نتاع جدي الله يرحمه. هي هذيك الطفله بيسك ضحكت معاها خزرت فيا وحباتني ديريكت. خزرت فيا اون فرونسي، خزرت فيها بالقبيليه. حباتني حبيتها انا تاني متلمو يعس باباها وليد باباها وليد خالتها لا فاميكا يعسو شبروطين سلاح امبوسيبل نقرب لعندها. متلمو حبيتها انايا تعلمت نعوم تحت الماء ونتلاقاو تحت الماء ونهضروا السردينيه اللغه السردينيه الفصحى. قولي احبك كيف تزيد وصلتي. ونتلاقاو تحت الماء ولي زالجيريان تيلمون انتيليجون تحت الماء داروا لي سيبر ولي بيتزيريا ونتلاقاو ونقصروا ورانا بيان. حبيتها مي تيلمون ايميغري كانوا كاع يدوروا عليها. عندي واحد صاحبي يحكم في الصيف
باتيسري يماه داخل الطوموبيل ويدور عند الشعر. السلام عليكم، عندكم ايميكري؟ عندكم سي بون. اي ماريا سي بون. يخطب بارتو وين يصيب ايميكري يصدم. انا ما صدمتش وما تزوجتش بها باسكو حبيتها صح. ولا فان صيف كوم دابيتود راحت وبقيت وحدي. très très bien. شكرا للأخ خساني الذي منح لي هذه السرفيطة من النوع الرفيع. شكرا خساني. لا حنا عم بالنا تاع الميغريه خلاتها لك سهوله. ما خلات والو. تفضل شيخ تفضل. يعطيك الصحة كمال. واش نقول لك، جو سوي ادميراتيف دو طون ايماجيناسيون. والله parce que en fait compte ce qui est bien c'est que à partir de choses anodines هكذا سامبل، رحت للبحر درت ان سكتش très simple. واحد تقول له بون رحت للبحر ونشوف à partir de là je vais faire quelque chose. وعندك انت لا ماجي هذيك تاع à partir de rien هكذا tu crées quelque chose. En plus, non seulement tu crées quelque chose qui est de l'humour, donc du divertissement, c'est bien. En plus, un divertissement, il a du sens. Il a du sens. Essaye, quand tu travailles, dorénavant aussi, en plus, essaye de travailler un peu les silences et le masque tac. Parce que tu as un masque très expressif. Malheureusement, le texte, il est bien, le texte tac. Mais simplement, peut-être, essaye aussi d'ajouter un peu tu le fais en accompagnant le texte. C'est-à-dire, en amont, peut-être dire des choses uniquement à travers les expressions. Essaye de travailler, parce que tu as des expressions qui sont très, très, très intéressantes dans ce que tu fais. Ok. 9 sur 10. يستاهل يا خويا تستاهل خويا. Je suis sous le charme. عندك واحد العفسه شحال مليحه اللي حنا نحوسوا عليها دو طون طون كوميديان و كوميديان مي كي rare. Tu commences يعني bien avant tu commences ton spectacle. Bien avant في les coulisses tu as commencé déjà. تدخل dans la situation et ça يعاونك بزاف. Et tu es dedans dès le début, beaucoup d'imagination, c'est formidable. Et oui, laisse le temps. Laisse le silence parler parce que tu es dedans, tu es expressif. On s'en fout après le texte. Après, mais laisse-nous profiter de Chouiem. On partage ça avec toi. Parce que tu le transportes, c'est formidable. Tu es d'une rigueur extraordinaire, d'un sérieux. Tu sais ce que tu fais. De A à Z, tu es très conscient de ce que tu fais. Très très conscient. Merci. Reviens-nous avec d'autres choses. Voilà, je donne. Oui, mais plus tard aussi au théâtre, dans des pièces de théâtre, on aimerait te voir et 9 sur 10, voilà. Merci Kamal. C'est vrai que chaque fois que tu viens, tu portes ce sérieux, tu portes cette rigueur, tu portes cet intérêt que tu portes vers ce métier que tu fais qui est très très important et on sent que tu aimes. تحب واش راك دير، تحب المسرح. تحب الخشبة. Et moi, tout ce qui est action, tout ce qui est verbal ou corporel, moi je pense que tu réussis vraiment les deux et tu n'as aucun problème. C'est vrai, après, c'est par rapport, moi je dis toujours, ils sont pas encadrés. Alors t'imagines un comédien comme ça, s'il était encadré, c'est génial. Et vraiment, continue. Et on te sent vraiment sérieux et c'est ce qui nous laisse te respecter encore plus. Je te donne un 9. Merci. Merci beaucoup. Shukran. Kamal Habibi, je suis très fier de toi, Habibi. Je suis très très fier de toi, Habibi. صحيت ميرسي. صحيت. تقدر هاي انت بوسو. واحد بوسي. صحيت يا حبيبي. لازم تعلم لي القبائليه. يا با بروبليم. سالو كمال.